وقتی کی آپاریرلار آیت‌الله میرزا صادقی تهرانا، یولدا ناماز وقتی اولور، اصرار ائله‌ییر راننده‌یه، آپاریرمیشلار تبعید ائله‌مه‌یه، رضا شاهین زامانیندا، «ساخلا گینن، قوی نامازیمی قیلیم.» راننده قبول ائله‌میر. اوندان راننده دئییر، اذان وئریلنده ده ماشین دایاندی، خراب اولدو، دوشدو. آقا دوشدو، مشغول اولدو، نامازین قیلیندی. قیلاندان سونرا ماشین اؤزو بیر سویجی ووردوم، یاندی. ماشین دایاندی، نامازیمی قیلیم. حضور اولار دا. اوغلو نقل ائله‌ییر. اوغلو نقل ائله‌ییر. بیرینجیسی بیر شخص بیزیم ائویمیزه گلمیشدی، گؤردوم آتام بتر اونا احترام ائله‌ییر. بتر تجلیل ائله‌ییر، بتر پذیرایی ائله‌ییر. تئز دوردوم اؤزوم آیاغینا، اؤزوم پذیرایی ائله‌دیم. اؤزوم احترام ائله‌دیم. اؤزوم الیندن اؤپدوم. اؤزوم گرامی توتدوم. اؤزوم قاباغینا چای گتیردیم. اؤزوم زانوی ادب محضرینده ووردوم. ایکی دیزده اَیلشدیم محضرینده. بزرگانین محضرینده زانوی ادب وور، دعاسی شامل حالین اولسون. اهل معنانین محضرینده زانوی ادب وور، دعاسی شامل حالین اولسون. اوندان دئییر، منه محبتله باخدی، دئدی: «سن چوخ ادبلی آدامسان، بو ادبیندن خوشوم گلدی. ایسته‌ییرم سنه بیر دعا وئرم، هر کس تعبیر خواب ایسته‌سه، تعبیر خواب ائله‌یه‌سن. عین واقع، دعانی اوخویاسان، عین واقع تعبیر خواب ائله‌یه‌سن.» دئییر، منه دعانی وئردی. گئتدی، هئچ نیازیم دا اولمادی تعبیر خواب ائله‌مه‌یه. آمما بیر گونوسو قمدا عجیب نیازیم وار ایدی پولا. ائوده کئچینه بیلمیردی. گئتدیم حرم حضرت معصومه‌یه متوسل اولدوم، خانیم، منه بیر کؤمک. اوندان اورادا اَیلشمیشدیم، بیر خانیم گلدی: «آقا، منیم بیر یوخوم واردی. تعبیر خواب باشاریرسان؟» دئدیم: «بلی، باشارام.» یوخوسون دئدی، ائله تعبیر ائله‌دیم. بو خانیم دئدی: «آقا، بونلاری کیم سنه خبر وئریبدی؟ بیزیم ائویمیزدن نه کئچیر، سن بیلیرسن؟» اوندان دا او زامان چیخارتدی منه 4 تومن پول وئردی. 4 تومن. او 4 تومن تمام منیم مشکلیمی حل ائله‌دی. تمام مشکلاتیمی حل ائله‌دی. شهرت تاپدیم تعبیر خوابدا. بیر دنه رفیقیم واردی، هر گون اصرار ائله‌دی: «منه ده اؤرگتگینن او دعانی، قوی من ده تعبیر خواب ائله‌ییم. نییه بخیلسن؟ سن اؤزون، من ده آلایدیم.» دئدیم: «اولماز.» او قدر اصرار ائله‌دی، اونا دا اؤرگتدیم. او گون کی اونا اؤرگتدیم، نه او تعبیر خواب ائله‌یه بیلدی، نه من تعبیر خواب ائله‌یه بیلدیم. دئدیلر کی، نااهله سؤز دئمه‌گینن. نااهلدیر. رو به تعالی دئییل. اؤزونکی ده الیندن گئدر. سنین ده ظرفیتین محدوددور. رو به تعالی گلمه‌ییبسن کی، همین اندازه ظرفیتین وارمیش، بیر دفعه زانوی ادب ووروبسان بیر بزرگون محضرینده، بو اندازه وئریلیبدیر. بو اندازه تعالی تاپیبسان. بو اندازه رشد تاپیبسان. اکنون کی ایسته‌ییرسن اؤزوندن غیری ده آپاراسان، 200 ده غرق اولارسینیز. بنا دئییل، بلد دئییلسن شنا ائله‌مه‌یه. 200 ده غرق اولارسینیز، 200 ده دوشرسینیز.